السلام عليڪم محمد صديق مٺو ارباب والا موضوع نئين سال جي آمد ڪيريئر ۽ عزت ۽ ترقي ڪامياب زندگي گذارڻ ٿئي نيڪ خواهشن جي تڪميل شفقت خلوص سان ٿئي پنهنجي مستقبل ڪمال بلندين مرتبي کي حاصل ڪرڻ لاء ٿئي. اخلاق، صدق، سچائي، همت، حوصلو گهڻو ٿئي. مالي نقصان، حسد، فريب، دوکو ڪڏهن به نه ٿئي. حفاظت، مثبت ڀلائي وارا خيالات، نيڪ خوشي ٿئي. روزمره جي زندگي خوشگوار خوشي خوشحالي ٿئي. غير محسوس نقصانات، جذبات، احساسات، بي چيني نه ٿئي. قدرتي طرح سان محبت، الفت، خوبصورتي ٿئي. جاني مالي نقصان نه ٿئي، مال، اولاد، صحت، تندرستي، ڀاڳ نصيب ڀلي سان ٿئي. نعمت، رحمت، صحت جسماني بهتر نيڪ صالح سان ٿئي. عارضي پريشانيون اختلافات ختم ٿين رائج الوقت ۾ ٿئي. مهربان قائدانه صلاحيتين محسوس ڪرڻ انهن جو ثمر ملي ٿئي. سڄي زندگي محفوظ واقع ٿيڻ ڀروسو حفاظت ٿئي. ذهانت عقل سان مالا مال اسباب ذريعي آمدني ۾ اضافو ٿئي. اهڙي رهنمائيء جو نفعو فائدو گهڻي همٿ ٿئي. سڃ، ڀينگ، بدحالي، خراب خيالات، شيطاني وسوسا ختم ٿين، ائين ٿئي. مشڪل آسان ٿين، سهولتون آسانيون، ڳڻتي ختم ٿئي. نئين سال جي آمد آهي، آسودا سهنج سڪار ٿين، هلندڙ سال ختم پيو ٿئي. هلندڙ سال ختم پيو ٿئي، نئون سال اچي پيو، خير و برڪت، خوشي خوشحالي ٿئي. يا الاهي يا الله رب العالمين دعا دعائن جي قبوليت مقبوليت ٿئي. يا الله واسطي محابي رحمت العالمين صلي الله عليه واٰله وسلم جن جي مٺوء جي دعا قبول مقبول ٿئي. اول آخر ظاهر باطن رئوف عزيز ڀلائي ٿئي. رشيد حق حڪيم ڪريم رحيم ڪرم رحم رحم ڪرم ٿئي.